یپ دنیا کے کس کار دے خود دین دے او سبحان اللہ او دغ کار چی سو کوی پی افرین دے شوق سر سبحان اللہ وزرا کوئی چھ دعا لکل پور تکلا سنا دا اسمان دا ملائکو ہم پی امین دے او پا مجلس دا علمانو بسر زرشی کسو کانی ویا لٹ دا سارا ہم پا دا غلار بخدے یا خدای رسول دا ورشی کنا او علمان دی دا دیلار رہنما زارشم قربان زدہ تبلیغ و مدرسونا دیر خلق روستل دا کفر دا تیرونا دادا مولانا الیاس دیو بند برکت سرا او ستڑی پا محنت سرا دا خلق زندگی شولا بدلا پا دعوت سرا او وخشو خلق عزت سرا زڑو نصفا کی گی گورا ذکر عبادت سرا او دا قرآن پا تلاوت سرا دیر خلقی رو وستل رڑا تا دتیارونا زار شم قربان دے تبلیغیانو بسترونا پلار بھائی زمیندار وی پلار بھائی مزدور کار وی او زامنی حافظان جوڑ شول او لوی لوی علیمان جوڑ شولا گیری بھائی خریلی نن مخونی پخشان جوڑ شول دیر قدر دانان جوڑ شولا وچ بلو فرنن مدرسوں کی شاگردان جوڑ شول اے سمر صادقان جوڑ شول خیجی رنا